سنڌ ٽي وي نيٽ ورڪ جي 16 سالگرهه جي مناسبت سان ٺڪراٺو جي سنڌ ٽي وي آفيس ۾ سالگرهه ملهائي وئي. اهو واحد ادارو آهي سنڌ ۾ جيڪو عوام، اٻوجهه ۽ غريب ماڻهن جو آواز اسيمبلين تائين پڄائيندو آهي. اڄ سنڌ ٽي وي جي سورهين سالگرهه آهي انهي موقعي تي مان سنڌ ٽي وي جي مالڪان، رپورٽرن کي مبارڪباد پيش ڪيان ٿو. غريب اٻوجهه ماڻهو آهن انهن جو ايوانن توڻي آواز اٿاريو آهي ۽ ان کان علاوه تمام اسان جيڪي سنڌ ٽي وي جا مالڪان آهن انهن کي دل جي گهراين سان ٺڪراٺو پريس جي طرفون مبارڪ پيش ڪبا. واحد ادارو آهي جيڪو غريب مسڪين مظلوم ماروئڙن جو آواز اعليٰ ايوانن تائين پهچائي ٿو اڄ ان جي سورهين سالگرهه آهي اسان ان جي پوري ٽيم کي مبارڪباد پيش ڪيون. سنڌ ٽي وي اهو واحد ادارو آهي جيڪو غريب ۽ ٻوجهڙن عوام ۽ ماروئڙن جو آواز مٿي عوام تڪ پڄائيندو آهي. تقريب ۾ شرڪت ڪندڙن چيو ته سنڌ ٽي وي سنڌ جو اهو واحد ادارو آهي جنهن هميشه سنڌ جي اصل اشوز کي هائي لائيٽ ڪري اعليٰ ايوانن تائين پهچائڻ ۾ پنهنجو پاڻ ملهايو آهي. سنڌ ٽي وي سنڌ جو اصل آواز آهي. ڪئميرا مين مغل مهر سان گڏ Majeed Mehar, Sindh T V news, Thakratho.